سلام تخاتل تريدي اس بي اس مكونن تسفاي كما يقنيكم نلومي لبنستو زرستو كم مصحف قيا حزبنا مالت بحاو سلمون قبر خصتس تصحفت مصحف استرخبه صحف يحيزلكم قريبه زلخو سناي مكتتال لبنستو بزح عمتات يقبر ابوي شنفرحانس زبهالو بعل عدو خيتا شماغله عدو خوينو مينابرو نبرو كم تموري حلق اغبرهنا بزقرا خونه بشمططا مرو يسب ايام زنبرو بلوسلوس ملحاسوم برقيق بلحاتوم زي كوعاتو غيف زي صاودو مدفنا زي فحاسو فحسو زي طلفو طلفي اينبرومن علول كيلا سلازنبرو خا ابز حلفو سبات نعيرون نختريو زهنن يسرحو متحاز خوتشا غوباغوب استليني امبار ايد امبار اغري زعقول برور انداشتو زخون حلحلو قربت محسا الفيعوم قرصوصيوم يسفيو እዚ ኸ ኣኽሎም በታ እግዚአብሔር ዝዓደሎም ጥዕምቲ ከም ጠስሚ ቀባባ እትብል ልሳኖም ተመሪሖም እንታይ ሞ ዘይገብሩ ጥፍሒ ቃርሔት ሙዳይ ጭሕሎ ጢና መቀርሰሚቶ ድኾን ማዕኸን ክሰርሑን ክሰፊዩን ከአልሙን ከልሙን መዋእሎም ሙሉ ኣሕለፍዎ ይበሃል ሓደ መዓልቲ ብግዜ ሓንሰ መስቀል ካብ ዓዶም ናብ ገለ ሓመስ ገጾም ተጋይሹ ብማእከል ዓዲ ቀትር ምድሪ ተርቲሮም ክሓልፉን ከለው ኣናህብ ክዋፈሩ ተዓዘቡ قرب يلوم تطمتو درزن قفافو بأناهب كم زملأ تردو زبربر اللؤوان كم زنبر فليتوم كأ نمعصوت هدمو قدم بمركسوم جبيروم كواح حبلو صنح يلوم كأ دفع بيلوم اتم سب غزا دهاندور فيدكم انابلو اتيم تطمتو غنا سب يله اوم يله غزا صرورو تبل صنحتو وي غروم سلاسه يلوم معصو اغفتينوم كم تاز نبرتا سنيبوم سب كناديو ناب قرعات وصو بغرهي حنت ختزاربن كتسمعن زي تخل سحوت سبيت خا تغانفتم طعيت سلاز مسلتهم بزعبات انا هب زلوا وانا غزا حتتوا نسا با كم بال حليفه ختم لسلو ماي كالتن كدي بقدم عوان ايتموتي من انت ختصاوتي يلوم كاب احلفو كبلع زدلي قدل افو خمز بحال يحرقو طيقوم ناب صحياي كم زوفرت فلتو نابت وفيراتو زنبرت قاطعو خيدم كا كمعال كزا غالي كچن بلوا مسغنو دحاندو عيلكم ابوي عبي بلتو كله صبو غنا انبو خشن فرحانس فرفر معار حيزنمو بجاخندوستينا غالي حفانو معراب لعني بلوا نسا دما واي اتما بشن فرحانس ابزا معر زيبلنا غزي مصيخو زمص زلو حنسه مسقله بدحان يصنحنا دامبر نعامتا شكوت ملو معار كصنحالكم ايه بلتهم صنحي لاخا كل احريس وفيرو خوينبر بخال ايكون كون دغمت ابوي شنفرحانس نقرب اوان تنفاسو محيطهم كنفروم نخيسوم سوق إلهم دحر صنيحهم امو نبن توفرسي معرض وفيرو بلوا عقيه اي حسخون امونني بقداماي حموس تسكر لنا يلوم زشايط وسباس لازموصنا كل حنكو خابلنا شيطنا اينا بلتهم دحرو ابو شنفرحانس ارست زربا بقصبت قيرا بيلوم تا كيبلو استينا غالي بحق لبام وحل نغزات تحل سبيت خمخانكي تعذيبه كاب غبزنا يسانكن كاوحلنت وحلنت ايغودلكن املاح كاب غيدو ملكعن غرمان طفطيفو عديلوكيو امو مزعنجال وجه الله بتكي لومي بعلم ميكائيل صباح جبريل علوني اب كبكابو عيلنا بلا غزيو زطفق زلو نزانويت كو نزانويت حيزو زي خيل اب عرون تخونون زي سب صوع عند الله زقارونم كابو حالفو خا زي بسلا عند الله خدروم زوعل اما مزج سبعي تقمط لخي تدليمكي واي زقيح غالي
نأخذ زجبر عيني الدفن بركويس آن بلوا أماتم أبوشن فرحانس انتاي جبر يخم تبلن زلهم إلى حتى تتم في إكدو حرّاي بالنمبري سونسلوماي زمسل قموتو جمجارو بعز مسل درو تخمات آلكيه إلوم ومغشوم قصلو أستينا كل تبيشن فرحانس بلوا أمينا نسب آيا خد كورنفلو جمرت نسب آيا أقواصرني أنا مساخاي نبرني ولدين أبا نفسين أبزن كل تقنات أوعي خافتحني بلتو سب آيا قلد أغوني فوال لنبري أباياس كم زي نبرن إلو نغورو حربيتو زغبرو سأنه أنت انتاي كونكي انت بلا ملس ألبو ولديت راح تصوع علي مخنيات مفتحة من قرابيتو أبويش مفرحانس دحر سالستي ورايا ما ساليتهم بوغو بوغو زاستينا حلفو أستينا خحالفو مسرأيتهم أبويش مفرحانس إلا تصوعتهم قلت انتبولو أستينا توبا جيجيان دي زاغزاخي كميلكو عيلك استينا قوالي بلوا مسجان بلوتو بلتهم أتي أخا قراع ملو معار قربت لهم معارو منا الموصو مو نغرنا خمي كونه بلوا نسا دما مسب ايكن فاتح تسمامعنا ولدي كصوع علي يصبلخو بلتهم اجخي ورجا قوالي استينا إلهم قراع ملو معاروم لحيسهم بلبهم قوف عشا بحوتهم يودا እናበሉ እናስሓቁ ንዓዶም ከዱ ኣቦይ ሽምፍራሓንስ ጋብእ ዝኾነ መገሻ ይፍቶም ስለዝነበረ ድሕር ራብዕቲ ከም በዓል ሓጀት በዓድስቴና ሓለፉ ገዛ ኣስቴና ከም ጠፍኦም ከምስሉ ዕግንግን በሉ ኣስቴና ኣብ ኣፍ ደገ ገዛ ኮይና ዓፈል ከም ዝበልዐት ላም ክሳዳ ነፊሓ ቅናታ ተቐኒታ ብነጸልኣ ተጎልቢባ ኣብ መንበር ኮፍ ኢላ ጸንሓቶም ርይ ምሰበለቶም ግና ተሓጒሳ ካብ መንበራ ነጢራ ተንስአት ተቃላጢፋ ናብ ህድማ ኣትያ ኸኣ ቁራዕ ሙሉእ መዓር ቀረበትሎም ብልቦም ነፋክብ እንከሎ መጥሙጦ እንተኸልኣካ ጽቆጦ እናበሉ ዝተቐረበሎም መዓል ሕሳብ ኢሎም ወድእዎ ኣስቴና እሞ እንታይ ገበርኩም በለቶም ዓቕሊ ክጽቢብኪ ተስፋይ ትቑረጽ እምበሪ ክሰልጠና እዩ ኢሎምዋ መንገዶም ቀጸሉ ሰብኣያ ካብ ወፍሩ ምስ ተመልሰ ካብቲ ቅድም ዝገደደ ተጓዕሲማ ጸንሓቶ ናበይ ከም ዝወስዳ ጠፍኦ ብልቡ ናብ ማይ ጮሎት ሙሳዳዶ ይሓይሽ ወይ ናብ ጥንቆላይ ደብተራዶ ይሕሸኒ ፍቁራ ምርኣ ይበልጽ እናበለ ተጨነቀ ኣቦይ ሽምፍራሓንስ ንኣንፍ መንገዶም ረኺቦም ማኸይኮኑ እናበለውን ተጠራጠረ ግና ክዛረባ ኣይከኣለን ኣቦይ ሽምፍራሓንስ ንጽባሒቱ ጋቢኦም ተጎምጊሞም ምርኩሶም ተመርኪሶም ናብ ገዛ ኣስቴና መጹ ንሳ ኸኣ ሎሙስ ቁርጽ የፍልጡን ደኾን ኢላ ምንጻፋ ዘርጊሓ መንበራ ዋዲዳ ተቐበለቶም በቲ ካብ ማሕፀ ዝበልሐ ካብ ስራሕ ጻጸ ዝምረጽ ብልሓቶም ካብ ግርማ ለይቲ ዝግርም ግርማ ቃላቶም ካብ ምኽንያት ሰበይቲ ዝእመን ጽዋ ፈጥራኦም መለኽዋ ደኣ ኣስቴና ከም ልማዳ ቁራዕ ሙሉእ መዓር ምስ ጎጎ ቅጫ ቀረበትሎም ኣቦይ ሽምፍራሓንስ ከይተዛረቡ ክበልዑ ጀመሩ ኣብ መንግኡ ግና ኣስቴና ኣቱም ኣቦይ ሽምፍራሓንስ ረኺብኩም ለይዶ ኢላ ሓተተቶም እዛ ጓለይ ዘስምዑኻ እኮ ይጠልሙኻ እዮም በልዋ ኣንቱም እንታይ ትብሉ በለቶም ተገሪማ ተሰማሚዕኻ ምንባር እምበር ከምዚ ኢሎም ክዋስኡ እንከለዉ በዓል ቤታ ህሩግ በለ ምስ ኣቦይ ሽምፍራሓንስ ክራኸብ ብምኽኣሉ ኸኣ ተሓጐሰ ሰላም ተባሂሎም ኣብ መንበሮም ተቐመጡ ኣቦይ ሽምፍራሓንስ መዓሮም ብጎጎ ቅጫ ስገም ኣቋስዮም እናበልዑ ዘረብኦም ቀጸሉ ደቀይ ብሓቂ ንፉዓት ንኽትኮኑ ዝብለኩም ስምዑኒ ዘይጣን ይተሓነቕ መማኽርቱ ይጨነቕ መገድኹም ጻዕዳ ግብሩኹም ብዘይዕዳ ይግበሮ ካብ በረድ ነጣሪ ካብ ክፉእ ተናጋሪ የድሕንኩም እናበሉ ክምርቑን ክመኽሩን ጀመሩ ንሓዳርኩም ዝመስሎ ስኒትኩም ዝዳረጎ ኣበይ ይርከብ ከም ቀደምኩም ደኣ ማይን ጸባን ኮይንኩም ንበሩ ኢሎምዎም መዓሮም ልሒሶም ጎጎኦም ኮሊሶም ንዓዶም ከዱ ኣስቴና ኣቦይ ሽምፍራሓንስ ምስ ከዱ ወይ ዘቐራ ወይ ግሩም ዓይራ ሰኣን ሕፋኖ መዓር መሃብሲ ሰለስተ ቁራዕ ሙሉእ መዓር ጠፍአ ሓዳሩን ተበተነ በለት ካብኡ እንድሓር ኣስቴና ናብ ልባ ተመሊሳ ሓዳራ ክትኣሊ ጀመረት ይበሃል ምንጪ መጽሔት ትምጻእ መንግስትከ ቁጽር 49 ገጽ 45 ክሳብ 47
بسرات نفكرت نباب መጻሕፍቲ ኤርትራውያን ኣብ ወጻኢ ሃገር ኣበይ ክንረክብ ንኽእል ኢልኩም እትሽገሩ ሰባት ውሕዳት ኣይኮንኩምን ነዚ ፍታሕ ንምንዳይ ብዝተኻለ መጠን ኣብ ውሽጢ ሃገርና ወጻእን ዝሕተሙ መጻሕፍቲ ናብ ኣንበብቲ ንምቕራብ ንዝሓለፈ 8 ዓመታት ከይተሓለሉ ካብ ዝሰርሑ ትካላት ብቐዳምነት ዝስራዕ ሰማያት ምሕታምን ምክፋልን መጻሕፍቲ ኤርትራውያን እዮም ኣብ መርበብ ሓበሬታ ሰማያት.com ናብ ኣሜሪካ ካናዳን ሃገራት ኤውሮጳን ዝለኣኹ ልዕሊ 450 ዓይነት መጻሕፍቲ ብኣሽሓት ቅድሓት ይርከቦም ሰማያት መሸጣ መጻሕፍቲ መበቆላውያን መጻሕፍቲ ብናይ ትርጉም መጻሕፍቲ ተዋሒጦም ከይተርፉ ዘይተኣደነ ጻዕሪ የካይድ መርኣያ ናይ ዝኸኣ ታሪኽ ህይወት ሓርበኛ ቦና ወልደ ኣብ ወልደ ማርያም ትኩ ይሕደጎ ኪዳነ ክፍሉ ዓብደል ቃድር ከቢረ ሼኽ ኢብራሂም ሱልጣን ዶክተር ፍጹም ገብረ ስላሴ ጠበቃ ጸጋይ ኢያሱ አዝማች በርሀ ገብረ ኺዳን ብላታ ካሕሳይ ማሉ ጀነራል አማን ዓንዶም ብርሃን ኣብ ጸልማት ወዘተ ዝኣመሰሉ ልዕሊ 35 መበቆላውያን መጻሕፍቲ ሕቲሙ ኣብ ምክፍፋል ይርከባሎም ሰማያት መሸጣ መጻሕፍቲ ዝርግሐ መጻሕፍትን ምድንፋዕ ንቕሓት ኤርትራውያን ክብን ምባልን ንኤርትራውያን ጸሓፍትን ደረስትን ምትባዕን ኣብ መላእ ዓለም ምስ ዝርከቡ ኣብ ምሻጥን ምክፍፋልን መጻሕፍቲ ኤርትራውያን ዝነጥፉ ውልቀ ሰባትን ትካላትን ተረዳዲኡ እናሰርሐ ንዕብየት ስነ ጽሑፍ ሃገርና መሪሕ ተራ ምጽዋት ይርከብ ናይ ቅድምን ሓድሽ መጻሕፍትን ምርካብ ምርጫኹም ኣብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ንዝመደበሩ ሰማያት መሸጣ መጻሕፍቲ ይኹን ምርጫኹም ዘዳለኹም መበቆላው ጽሑፋት ብመልክዕ መጽሓፍ ናብ ኣንበብቲ ንምቕራብ ሰማያት ምሕታምን ምክፋልን መጻሕፍትኹም ብዝደለኹም ዓይነት ወረቐትን ገበርን ብርትዓዋ ጋሕቲሙ ከረክበኩም ይኽእል መኣስ ዝጥራሕ ጽሑፍኩም ክኢላ ቋንቋ ክሓልፎ ሓገዝ ኣርትዖትን ንድፊ ገበርን ዝሰርሑልኩም ክኢላታት ኣብ ምርኻቡን ሓገዝ ክንገብር ንኽእል ብጽሑና ብስራሕና ክትዓግቡ ኢኹም